الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمشركين والمنافقين. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب وأولاده المعصومين. نعرۂ حیدری۔ الصلاة والسلام، التحية والإكرام على الرسول الكريم والشفيع المذنبين وأنيس الغريبين، رحمة للعالمين، نبی اعظم تے صلوات۔ آنی العبد المؤيد، الرسول المسدد، المحمود الأحمد، المصطفى الأمجد، أبا القاسم محمد. أما بعد، فقال الحكيم في القرآن المجيد والفرقان المتقن: بسم الله الرحمن الرحيم. صلوات. اللهم صل على محمد وآل محمد. بس ذہن اچ تاں ٻہوں کجھ پیغامات ہن، لیکن وقت دی نزاکت کوں ݙیکھ کراہیں، اور میں خود ہی روزے نال ہاں، ٻہوں کجھ، لیکن اللہ بانی دا اخراجات، اے پھوڑی وچھائی قبول و منظور فرماوے۔ اور جتنے احباب، بزرگان، جوان، ٻچے اور اے مولا دے ذاکر موجود ہن، اللہ انہاں کوں طول عمر نصیب فرماوے۔ قدم قدم تے اللہ انہاں دی، اللہ تہاکوں سلامت رکھے۔ ایں میرے بھائی دی نال اختر بھائی ٻیٹھے، سارے دی صحت دی خاطر ہک بلند تر صلوات۔ بس اپݨی ذمہ داری پوری کریندے ہوئے تھوڑا لحظہ میری طرف ݙیکھݨا ہے۔ زندگی دا کوئی پتہ نہیں، شعبان دا مہینہ ہے۔ میں قرآن دی ہک آیت تہاݙے سامݨے ہدیہ کرݨا چاہنا، ہک وصول کرو۔ وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا۔ مومنین، اللہ رب العزت نے انبیاء دا سلسلہ، رسولاں دا سلسلہ ایویں نہیں رکھا۔ اپݨے حضرت انسان دی تربیت واسطے اللہ نبی بھیجے۔ غور کرنا ہے۔ اللہ رب العزت نے اے نبی، اے رسول حضرت انسان دی تربیت واسطے بھیجن، تاکہ اے جہالت دی دنیا چوں نکل کراہیں تے علم دی نادی دی طرف آ ونڄن، علم دی وادی دی طرف آ ونڄن، علم دے بنگلیاں، کوٹھیاں، محلاں دی طرف۔ بس کلے سوچیں کہ اڄ میں ڳیام تے سݨایا، توں کتنا خوش نصیب ہیں۔ کہیں امت کوں اللہ نے آدم جیسا نبی ݙتا ہے، کہیں امت کوں اللہ نے نوح جیسا نبی ݙتا ہے، کہیں امت کوں اللہ نے ابراہیم جیسا نبی ݙتا ہے، کہیں امت کوں اللہ نے موسیٰ کلیم اللہ جیسا نبی عطا فرمائے، کہیں امت کوں اللہ نے یونس جیسا نبی عطا فرمائے۔ کلے ٻیٹھا کر، فخر کیتا کر، اللہ دا شکر ادا کیتا کر، اپݨے آپ کوں اللہ دی بارگاہ اچ پیش کیتا کر۔ کریم مالک نے تیکوں تے میکوں محمد جیسا نبی عطا فرمائے۔ سارے نبیاں دا سردار، بعد اللہ نے انہاں کوں ہک نبی عطا فرمائے۔ او ایݙا وݙا کریم اللہ ہے، محمد جیسا نبی ݙیوݨ توں بعد اللہ نے ایں امت کوں کلے نہیں چھوڑا۔ محمد توں بعد امیر المومنین علی جیسا ݙتس۔ اللہ اکبر۔ اس کریم مالک نے پھر محمد توں بعد علی جیسا نبی عطا فرمائے۔ اے شعبان ہے جیندی آمد دا مہینہ ہے۔ اللہ رب العزت نے علی ولی توں بعد اپݨی زندگی ایویں نہ گزارے، انہاں کوں اپݨا پیشوا منے، رہنما منے، امام منے، ولی منے۔ اے ایسیاں ہستیاں اللہ نے پھر حسن جیسا مولا امام تیکوں نصیب فرمائے۔ کتنا خوش نصیب ہے تے لطف اٹھاویں۔ اللہ رب العزت نے حسن مجتبیٰ توں بعد کیسا امام، کیسا رہبر، کیسا اعلیٰ، کیسا مولا نصیب فرمائے۔ اے منبر تے ٻیٹھے محمد، زہرا دا بابا، اڄ علی دے قصیدے پڑھݨ توں بعد اپݨے بیٹے حسن دو ݙٹھا سی، وت حسین دو ݙٹھا سی، ݙیکھ کے فرمیندن، کتنے خوش نصیب ہو۔ اوں کریم مالک نے علی توں بعد تہاکوں عام رہبر نہیں ݙتے۔ إن الحسن والحسين سيدا شباب أهل الجنة۔ اللہ نے جنت دے سلطان حسن تے حسین تہاکوں رہبر نصیب فرمائے۔ میں کلے سوچا کرنا، اللہ رب العزت نے جنت دے سردار تیکوں تے میکوں امام نصیب فرمائے نے۔ ایں حسین دا ٻچڑا علی زین العابدین، صبح the time ہے، ایویں ٻاہر تشریف گھن آئن، تیݙی کر ہک موالی دی نگاہ پئی ہے، اپݨے امام دی زیارت واسطے اڳاں ٹرے۔ بس توں سوچیندا ٻیٹھا ہوسیں، میں جلدی نال اپݨے بھراواں کوں منبر حوالے کرݨا چاہنا۔ غور طلب بات ہے، اے جملہ ݙیوݨا چاہنا تاکہ جیتی میری آواز جا رہی ہے، میرے آوݨ دا مقصد پورا ہو ونڄے۔ کیا اے ݙٹھا سی علی زین العابدین کوں کمر جھکی ہوئی ہے؟ اللہ زندگی ݙیوی، وجود تے گوشت اتنا نہیں جتنا ہݙیاں۔ اپݨے امام دے قریب آئے تے ݙیکھیا کہ سی مولا، تہاݙی صبح کیویں ہوئی ہے؟ امام نے ایندی طرف ݙٹھے، ݙیکھ کے فرمائے سی، صبح تاں ہو ڳئی ہے، لیکن تیکوں پتہ نہیں، جس مالک نے میکوں ایݙیاں عزتاں عطا فرمائے، میکوں امام بݨائے سی، میکوں حجت بݨائے سی، ہیں، حسین جیسا بابا، علی جیسا دادا عطا فرمائے سی۔ او جیندی ماں زہرا ہووے، میری طرف ݙیکھ، ہر صبح میݙے کولوں اٹھ کماں دا تقاضا کریندی۔ اے تہاکوں سمجھائے مولا، ذاکرین عظام، تہاکوں سمجھائے اس مومنین، میرا میرا آقا تیکوں پئے سمجھیندن۔ اٹھ کم ہر صبح علی زین العابدین کول تقاضا کریندی ہے۔ کیڑھی مولا؟ فرمائے نے، اے ݙیہدا نہ پیا صبح ہوئی ہے، او مالک، او کردگار اللہ، جیندے قرآن دے وچ اپݨا قصیدہ پیا پڑھدے، الملک القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر، او عظیم اللہ، میں زین العابدین کولوں تقاضا کر رہی ہے جو میں جے تیکوں انسان بݨائے، انساناں دا رہنما بݨائے، تیکوں انہاں دا آقا تے امام بݨائے نی، انہاں کوں ݙس جو ݙینہہ ایویں نہیں گزارݨا جیویں او مالک چاہندا ہے، اوویں گزارݨا۔ غور کرو، اللہ زندگی عطا فرمائے۔ فرمائے، ایویں ݙینہہ نہیں گزارݨا۔ او مالک نے ایں دن دے وچ میرے تے کوئی واجبات رکھے۔ اے میں تہاکوں کول پچھݨا چاہنا، اے اللہ تہاکوں انسان بݨائے نا، انسان تہاݙے کول ایہو کجھ چاہندا ہے۔ صبح آ ݙو رکعتاں واجب پڑھ، ظہر ہو ونڄے نا، زیادہ تسبیح نہیں کر سڳدا، زیادہ نمازاں نہیں پڑھ سڳدا۔ اے اللہ انسان بݨا کے رہی، اے تیرے کول تقاضا کریندے۔ اوئے حسین، حسین کرݨ والا، اوئے علی دا ناں سݨ کے رہی، اوئے تیرا چہرہ پھل گلاب وانگوں کھل ویندے۔ آ نا جیڑھے ظہر the time ہووے نا، مسجد دا رخ کیتا کر، ہر محفل چھوڑ کے رہی، آ میں رحمان کوں سجدہ کر تے شکر ادا کر جو مالک تیں میکوں حسین جیسا آقا ݙتا ہے تے میں تیکوں سجدہ پیا کرے۔ غور طلب بات ہے۔ میرے دوستو، غور کرنا انہاں چیزاں کوں۔ ول تیرے امام نے ݙوجھی ڳل فرمائی۔ کیا فرمایا؟ او مومنین، اللہ گواہ شعبان دا مہینہ۔ وت ݙیکھ کے فرمایا، او مالک، ݙوجھا تقاضا کریندے جو میں جو اولاد اولاد والا، میکوں اللہ نے بیٹیاں عطا فرمائن، بیٹے عطا فرمائن۔ او مالک تقاضا کریندا ہے، اپݨی مرضی نال رزق تلاش نہ کر۔ رزق اونویں تلاش کر جیویں اللہ رہبر بھیڄن تے انہاں ݙسائے۔ ہیں؟ کیا حلال رزق کما، پاکیزہ کر کے اولاد کوں۔ بڑا اوکھا جملہ ہے، اللہ کرے تاں سمجھ آ ونڄے۔ زندگی رہی تاں انشاءاللہ ایں حدیث کوں مکمل کریسوں۔ امام دی اے ڳل بڑی اوکھی ہے، تیکوں سمجھ آ ونڄے۔ ݙیکھ کے فرمیندے نے، سورج ابھرے نا، ملک الموت میری طرف ودھ رہی ہے۔ غور کر لو۔ میں تیرے کول پچھݨا چاہنا، اپݨے بھراواں کوں زیادہ نہیں، میکوں وقت دی بڑی ہے، ہیں؟ حالانکہ میکوں تاں آکھا نے کہ گھنٹہ پڑھو نا۔ میرے دوستو، وقت دی نزاکت کوں ݙیکھݨا بڑا اہم ہے، بڑا ضروری ہے۔ میں تہاکوں کول پچھݨا چاہنا، ایہا ڳل کر کر ہک جملہ میں صاحب دا چا سݨاواں، تہاکوں کول پچھݨا چاہنا، کیا ٻیٹھے فرمیندن، موت میری طرف بڑھ رہی ہے۔ میں تیرے کول پچھداں، اے آنسو وہاوݨ آلا، نام علی بلند چاوݨ آلا، توں میکوں ݙسا، علی محشر دے ݙینہہ اوں بندے کوں متھے لیسی جیڑھا نماز نہیں پڑھدا؟ بالکل، بالکل۔ توں ݙسا، علی ولی نہیں سݨدا؟ ہیں جو اصحاب کٹھے ہو کے نہیں، علی کوں ݙیکھے نا، قصیدہ پڑھے نا، خود رسول اللہ قصیدہ پڑھے نا، لا يجوز أحد الصراط إلا من كتب له علي الجواز۔ کوئی بندہ محشر دے ݙینہہ پل صراط کوں عبور نہیں کر سڳدا جب تک ابو طالب دا لال علی لکھ کے رہی اجازت نامہ نہ ݙیوے۔ نہیں، او علی، اے پل صراط کوں عبور کرݨ آلا، میں تیں کول پچھݨا چاہنا، ہیں، ایہو تیݙا امام سجاد نہیں؟ او ذاکرین، اللہ تہاکوں عزت عطا فرماوے۔ جݙے پچھا ڳیا نا علی زین العابدین کولوں، ݙیکھ کے فرماوے، علی دی دھی ایݙی عبادت نال محبت رکھدی ہے، بکھی جو ہووے ہا، میں علی زین العابدین اوں بی بی the گواہی ݙینا، بدمعاش نچدے رہن تے علی دی دھی نماز نہیں چھوڑی۔ کیا کل فرمائے نے؟ غور کرنا، غور کرنا جوانا۔ ہیں، ݙیکھ کے فرمائے نے، میں علی زین العابدین ݙینا کربلا توں گھن کے رہی، او جیندے عباس جیہے بھرا کُس ونڄن، جیندے حسین جیہے بھرا دی لاش تے گھوڑے بھڄ ونڄن۔ ذرا سوچا کرنا۔ ہیں، جیڑھی ایݙی ݙکھی ہووے۔ ہیں، زہرا ڄائی ݙیہدی رہی ہے تے امام علی زین العابدین گواہی کھڑے ݙیندن، کربلا توں گھن کے شام تک میں گواہی ݙینا جو میݙی پھوپھی دی تہجد قضا کوئی نہیں۔ شاکر اہل بیت، واجب تاں درکنار۔ میں ایہو کجھ آکھساں، اپݨیاں مجلساں دے وچ تھوڑا جیہاں تبدیلی ایہو کجھ گھن آ، تاکہ ہک عالم کوں وقت ملے، او تیری تربیت کرے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، واہ۔ ہاں، بڑا ثواب ہے۔ ہیں، اگر تیکوں 70 سال ہو ڳئے عزاداری حسین سݨدے، تے اڄاں ہی توں ݙاڑھی نہ رکھواویں تے منویندا ہوویں۔ ہائے، ہائے۔ تیکوں حسین کیا سمجھ ہے؟ میں پچھݨا چاہنا، تیکوں کیا حسین سمجھ ہے؟ کیا حسین میں یاد رکھے، روضے نال کھڑا، علی زین العابدین فرماوے نا، ذاکر اہل بیت، ݙیکھ کے فرماوے نا، جݙاں کوئی ݙاڑھی منوا کری نا میرے بابے کوں روندے نا، تے اوندی ݙاڑھی منی ہوئی جگہ تے ہک آنسو آندا ہے، میکوں ایویں یاد آندا ہے جو میݙے سامݨے شمر میرے بابے کوں پیا کوہندا ہے۔ اچھا، تیکوں تے میکوں تاں پتہ ہی کوئی۔ ہیں، کون تیری تربیت کرے؟ اے میرا دوست، غور کیتا کر۔ کیا کیا فرمائے نے؟ ݙاڑھی مناوݨ دا ایݙا وݙا گناہ۔ تے میں نال پچھ گھناں، ݙیہاڑے محشر دے جو پچھے، عالیہ، ݙیکھ تاں سہی، جیندی ماں دا جنازہ رات کوں چوا ہا۔ ایݙے وݙے اوکھے سفر کیتے سی، بس روندا ٻیٹھے۔ تے نعمان بن منذر، ہیں، مدائنی پچھدا ٻیٹھے، مولا، تیݙی رت کیوں نہیں رکدی؟ فرمائے سی، کیویں رکے؟ میکوں نہیں بھلدا شام۔ ترائے دفعہ ناں چاوے ہا۔ ایہو آخری میں کوشش کرے میرو ݙیکھے ماتم ہو ونڄے۔ او میری امامہ تے بھیݨیں، میں ادنیٰ جیہاں طالب علم منت پیا کرینداں، اگر زہرا دیاں کنیزاں وے تاں شوہر نال لڑیاں نہ کرو، شوہر دی تابعداری کیتی کرو۔ ہیں، اگر زہرا کوں منیندیاں وے نا، تاں وت اپݨے بابیاں دیاں عزتاں کوں ودھاؤ، اپݨے گھر وچ اولاداں کوں سوہݨی تربیت ݙیو۔ تاں ٻیٹھا آہداں، ایویں رنے نا، تے پہلا ویݨ کیتا نے منذر، میں کیویں نہ روواں، رسی ہک ہئی تے قیدی ڈھیر ہے۔ سمجھ آ ڳئی ہے؟ کیا ہے، رسی ہک ہئی، قیدی ڈھیر ہن۔ ہک فرمائے، پچھدا جو ٻیٹھے کون ہن؟ اوندے چ قیدی 32 سالاں دا بھی ہا، اونجے تے قیدی علی دیاں دھیاں بھی ہن تے حسین دی 4 سال دی دھی بھی۔ بس ایویں ٹرے نا، تیرے امام ݙسائے، ݙاڈھا رنا ہے، کیݙی جلدی پیا کرے نا، اپݨے بھراواں واسطے اللہ گواہ ہے، کوشش کرے۔ رنا ہے، رو کے آہدے نہ پچھ میری رت کیویں رکے، آہدے